نسخة نفسهم تحت لك نسخي نفسهم تحت لك وسقبل بجاهلك سقبل بجاهلك سلام مساهم ذلهو بحر عقل حوهمي لما أنتي بزعبا نفسهم تحت كنزدارا ربيلا نفسهم تحت مالتيو نفسهم تحت كألنا دو برقص ولا سيبنا نراقاقص ألو مغنياتاتن أبنتاتن كمي قرنا خير كم نفسهم تحت كنوات نخل كنا مهارولو نخل لما أنتي كنزدارا ربينا مالتيو أوكي نفسهم تحت انتي مالتي فلما نفسهم تحت بايزوي تفطر يكون كابدك السبات زم حلالفنا حدا تلابات حمامي كاب عروق كاب صدرا كاب هاجر كابدك عدي كاب جامعة كاب استفلالو سبات زم حلالفنا حمامي نفسهم تحت مالت نجزأ نفسها أمون زي مهان مالتي سلف أويرنس زي مهلاو نفسها زي مفلات مالتي أي كإلني مبال مالتي مسكالو السبات مود دار مالتي إذن تايو نفسهم تحتي نفسهم تحت بحق لنا زي بلا كنا راجع قصون مهنيات حدا 3-4 هردكم مالتي قطر حدا ناتك عوت ويدما ناتك عوت بعدل ويدما بقات أمي زمت أخوين سمعنا ناتنا عوت بقات أم زرخمناه بعدل اللي تخون لنا أخوين سمعنا كالو سبات كعوت خلوه بقى بحيلي بفلتات بتبب بستعوت أخوين سمعنا إذن تاي نفسهم تحتي سبات تعوتهم بأي قبؤهم نبل نحنا قن أي قبئناني بقات واي كلا نورمال لقالو سيلا 50 علي قري نبل مالتي إذن تاي نفسهم تحتي كلا مسب مود دار بكرادنخا بملكعخا بنابرخا بستفلالي نقرات مسبات مود دار إذن تاي نفسهم تحتي كلا نسخة نسبات كتود استوعب وانسخكو تصدق معاتيغي نسخكو مزخنف معاتيغي نسخكو بتعمي زدناك أنا بتعمي دفوتو كابك أنا نسخة سمارتي خان نسخة لبامي خاتبل سباتكم مخبنا خلو ناتنا قالت صبغنا قريم كزارونا خلو قن أين أمنا نام حلم بحق اسكبل قلنا هنا نام حلم أين أمنا زينتاي نبسم حاتي سالساي إن بزي مبال نخلص حراي مبال نخلص بكتحقوس مسعر إذن نبسم حاتي إن بيت فلت أنا إن بيت رأيك كل سبب تسألك خويني سمعك كلا بحنت قال ترميس كاتوعل ملو ما أنتي حنت قال أنت لا تعرف مكان ملو ما أنتي كتمر توعل كتحرق توعل كتقول توعل أنت لا أودي سمك خي ملو ما أنت خصحق توعلي بقى في شخ تبري بوداسي مسحق بتصرفي مفكاي زينتاي نفسهم تحتي سلازي كاب نفسهم تحت نوصلا مجد انت نفسها مفلات انت عين السبيخة انت عين الصباق لك مسكالو السبات زي مود دار بليس مالتي مسكالو السبات ايتو وادادرو نفسها أبزخون عينت همتو أبزخون عينت ودك هالو مزخون سبكتو وادادرا يتخلنها كاباخا دبل سبيلن كاباخا زحمق سبيلن كاباخا تصبغيلن كاباخا زخف سبيلن كلاتنا حدينا سلازي مسبات ايتو وادادرو ازي نفسهم بتحاتي نقول لك حراي تبل اين بالكلاتنا محفشه مالتي نزي channel حدش ስለዝኾንኩም almost زيا قداميتي فيديو ምናልባት ናይ ዘራርባ ጉደለት ገለ ክፍጠር ይኽእል እዩ ንዓኹም ከ ነብሰም ተሓት እንታይ ኮይኑ ይስምዓኩም ወይ ድማ ካብዚ ዝተጠቕሰ ጥቕሲ ኣለኩም ዶ ብሓቂ ነብስኩም ትፈልጥዋ ዲኹም ገንዘብ ክስእን ከለኻ attention ዘይ ክትረክብ ከለኻ እንታይ ይስምዓካ ሰባት ሓሳብካ ተዘይተቐቢሎም ከመይ ይስምዓኪ ተሓርቅ ዲኺ ትጉይ ዲኺ ሰባት ክትረዲ ኮለል ይኽትብሊ ንሓሳባት ካተረድኡ ኮለል ይትበሉ قدن تقبلناتي حسب إذا أخذت أمنهم بقى بحيل إذا عينتون ترى تقبل هالي هذه نفسها بتحدي سبات نتزاروا ذلها يؤمنوا أي يؤمنوا نسخات أمنوا له تزارب تسمع عم تراي إذنهم كم سمع تراي تقولون قبلهم كده كأجن تقبلوا وزي عيتبل وعيتبلي إذن نفسها بتحدي ناي ناتنا حسابات
የሚሊዮናት ዓለም ህዝቢ ዓለም ሙሉእ ስለ ነፀጎ ምስናቶም ሓሳባት ክንሰማማዕ አይብልናን ተዛእመን ካላ ኣብኣ ትነብር እዚ ነፍሰ እምነት ድበሃል ሶ ፕሊዝ ነፍሰ ምትሓት ሓደ ካብቲ እቲ ደስ ዝበለና ከይንገብር ዝዓግተና ኣዝዩ ረሳሕ ሕማም እዩ ብሓቂ ካብ HIV ካብ ዝተፈላለዩ ኣነወርቲ ሕማማት ዝኸፍአ ሕማም ነፍሰ ምትሓት እዩ ብሓቂ ማለት እዩ ንኽትጅምር ዝኾነ ነገራት ክትጅምር ኣይጀምረካን እዩ ሶ ፕሊዝ ነፍስና ንፍለጥ ኣድማሳውያን ምዃና በላሕቲ ምዃና ምሁራት ምዃና ንፍለጥ ነፍሰ ምትሓት ምላኡ ከዓ ወላ ሓንቲ ኖርማል ነገር እዩ ካብ ሰብ ዝመሓላለፍ ሕማም እዩ ባዕልኻቶም ጮገለገለ ኣይኮነ ሶ ንነፍስኻ እንታይ ናይ ምንታይ ነፍሰ ምትሓት ኣለኒ ኢልካ ሕተት ወይ ሕተት ንስኺ እቶም ኣብ ላዕሊ ደረጃ ዘለዉ ሰባት ካባና ስለ ዝፈልጡ ካባና ስለ ዝበልፁ ይኮነን ታዲያ ነፍሲ ኮንፊደንስ ኣለዎም ነፍሶም ይፈልጡ እዮም ሰብ ትኸውን ማለት እዩ ቆበቅ ንጌጋ ክትፈርሕ ይብልካን ንእምቢ ዝኾነ ነገር እምቢ ከይብለኒ እምቢ ከይትብለኒ ኢልካ ክትፈርሕ ይብልካን እዚ ነፍሰ ምትሓት እዩ ብገዛእ ነፍስኻ ንኩሉ ነገር ክትቀበለለካ እዚ ሰብኣውነት ድበሃል ሶ ፕሊዝ ነፍስና ንፈትሽ ክብለኩም እየ ደሊ ብጣዕሚ እየ ደመስክነኩም ብጣዕሚ እየ ደኽብረኩም ሼር ላይክ ሳብስክራይብ ፈሎው ኣይትረስዑ ምሳኹም ዘለኹ ባህር ኣቕሊ ሓውኹም እየ ከምዚ እንተደኣ ትደልዩ ሃለኹም ያ ሳብስክራይብ ግበሩ ጋይስ ላይክ ግበሩ ኣተባብዑና ጋይስ እዚ ናይ መጀመርታ ቪድዮ ስለ ዝኾነ ያ ብከምዚ ዓይነት መደብ ክመፀኩም ክሳብ ሽዑ ሳብስክራይብ እናገበርኩም ፅንሑ ብጣዕሚ እየ ድፈትወኩም ብጣዕሚ እየ ደፍቅረኩም ኣብ ቀፃሊ ይረኸበና ኣብ ውሽጥኹም ዘሎ እንታይ ካብዚ ዝተዛረብኮ ዘርባስ ዓይንቲ ኣብ ውሽጥኹም ዘላ ንኩሉ ሰብ ዲኹም ሕራይ ትብሉ ምስ ሰባት ዲኹም ትወዳደሩ ናትኩም ዓወት ብዕድል ዝመፀ ዲ ኮይኑ ዘጋጥመኩም ኮይኑ ድመስለኩም ወይ ኣነስ ቀደም ሕጅስ ናይ እንታይ ፀገም ነይርኒ ንፅቡቕቲ ጓል ኣነ ኣይበቅዕኒ እየ ድብል ነይረ ሽኮርና ገለኩም ሞዴል ገለ ኣዝያ እዘን ተዋሳእቲ ገለ ኮይን ኣነ ንዓኣ ዝበቅዕ ኣይኮንኩን ኣነ ንዓኣ ዝበቅዕ ኣይኮንኩን ኮ ነፍሰ ምትሓት ኩ ብሓቂ ኣነ ንዓኣ ዝግባእ ኣይኮንኩን ከምኡ ኮ ንብል ኢና በቃ ኣነ ንዓኣ ዝኸውን ኣይኮንኩን ትብለካ ሓንቲ ጓል ወይ ንስኻ ከምኡ ትብላ ነው ከምኡ ዝበሃል የለን ንሕና ንኸውንና ንበቅዕ ኢና ብቑዕ እየ ኣነ ይኽእል እየ ዘይምጅማር ጥራይ እቲ ፀገም ዘይምጅማር ጋይስ ብልቢ እንተደኣ ጀሚርና ንኽእል ኢና ወላድተ እቲ ፀገም እንታይ ምጅማር ክጅምር ትደሊ ትገድፎ ክጅምር ትደሊ ትገድፎ ናይ ዘይምጅማር እምበር ናይ ዘይምብቃዕ ኣይኮነን ዘይተዓወትና ጋይስ ሶ ንጀምር ከምቲ ኩሉ ሰብ ዝተዓወተ ዓወትን ሓጎስን ሃብትን ጥዕናን ኩሉ እንታይ የገድሰና እዩ ንኽእል ኢና ድማ ብሓቂ ማለት እዚ ሲልካ ሞቲቬሽን ገለገለ ይኮን ብሓቂ ኢና ንኽእል እንታይ ፀገም ኣለና ኣይንጅምርን ኢና ንካልኻ ቀፃልነት የብልናን ሶ ካባና ኣይበልፁን እዮም ተማብ ላዕሊ ደረጃ ዘለዎ ጋይስ ወላ ሓደ ካባና ዝበልፅ የለን በዘን ክልተ ዘይንበቃ ዘይምጅማር ሎሚ ፅባሕ ድሓር ገለ ስለዚ ንነብስኻ እሙን ኩን ንነብስኺ እምንቲ ኩኒ ንጀምር ክነዕወት ኢና ኸ ጋይስ 49 ነጥቢ ባህር ኣቕሊ ያ ሳብስክራይብ እናገበርኩም ጋይስ ኣብ ቀፃሊ ይረኸብና ብጣዕሚ እየ ድፈትወኩም ኣይቲንክ ገለን እሺ ጠቒምኩም ወይ ድማ ተማሂርኩም ትኾኑ ትኽእሉ ቴንክ ዩ ጋይስ ኣብ ኮመንት ከዓ ፀሓፉ ጋይስ እንታይ ጠቒምኩም ወይ ድማ ብዛዕባ ነፍሰ ምትሓት እንታይ ማለት ምዃኑ ያ ኣረድና በትናትኩም ሓሳብ ባይኩም ጋይስ